اوں پتہ کیا کم کیتا ہے؟ ہاں۔ اے بھراواں کوں ڈرائیوری نہیں سی سکھائی۔ اچھا۔ ویلے منڈے بھراواں کوں ڈرائیوری نہیں سکھائی، رن کوں سکھا ݙتے۔ رن کوں سکھا۔ میں آہدا پیا میں، اڄ کل ہک نواں نظام شروع تھیا کھڑے۔ اچھا۔ اڄ کل دور ہے، ایہو جیہا آیا کھڑے۔ ہݨ جیویں مثال طور تے مثال ݙیواں۔ مثلاً جیویں ویلے منڈے ہݨ شادی کر گھدی ہے۔ اچھا۔ او پہلے تاں وائرل ہئی، ہݨ کوشش کیتی پئے کہ میں تے چلو وائرل ہاں۔ اچھا۔ تو میں اپݨے گھر والی کوں وی وائرل کراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تاں ہارڈ ہے نا، اے توں تریمت ٻیٹھی ہے کوئی۔ ویلے منڈے دی رن ویلے منڈے دی رن نہیں کیا؟ ویلے منڈے دی رن نہ پاݨ، سامݨے ٻیٹھ۔ ولا مزے دی ڳالھ تے کوئی ٻئی کے مارے سواں۔ ہاں۔ ولا اوندے کم توں چیک کر۔ اچھا۔ اوں پتہ کیا کم کیتا ہے؟ ہاں۔ اے بھراواں کوں ڈرائیوری نہیں سی سکھائی۔ اچھا۔ ویلے منڈے بھراواں کوں ڈرائیوری نہیں سکھائی، رن کوں سکھا ݙتے۔ رن کوں سکھا ݙتے۔ واہ، واہ، واہ۔ ولا آہدے پتہ نہیں میری ویڈیو لیک کہیں کیتی۔ ہاں۔ اوکوں عقل کائنی، جݙاں ڈرائیونگ تیری رن کریسی، ہاں، ہاں۔ او لیک نہ تھیسی، اوندی ہر پاسوں لیک تھی ویسی۔ تصویر تاں اوندی ہر پاسوں لیک تھی ویسی، کیوں نہ تھیسی؟ کیونکہ او ڈرائیونگ جو سکھیندا پئے، او جݙاں کلھی ویسی، کتے کم تے ویسی، کتھے ویسی، اوندی ڈرائیونگ تاں لیک ضرور تھیسی۔ ڈرائیونگ لیک تھیسی۔ تے او نظر نہ آسی لوکاں کوں، لوک کملے ہن۔ اوں آہدا میری بیگم دی فوٹو لیک نہ تھیوے، فلانا نہ تھیوے۔ بھلا کیا جے جاہل لوک ہن، ہاں؟ واضح۔ اچھا۔ واضح، واضح ݙسدا پئے، شیشے وچ ݙسدا پئے، ولا، ہاں۔ ولا ہݨ آپ بݨائی پئے۔ اچھا۔ آپ بݨائی پئے، فیمس کرݨ دی خاطر۔ اوویں آہدا میرے رن دی ویڈیو لیک نہ تھیوے، اچھا۔ ہاں۔ اچھا، رن دی ویڈیو لیک۔ اونکوں ٹک ٹاک بݨا ݙتا ہے۔ ہاں۔ یوٹیوب چینل بݨا ݙتا ہے۔ اونکوں ٹچ موبائل بݨا ݙتا ہے۔ واہ سائیں واہ، اوویں آہدا ویڈیو لیک نہ تھیوے، ہیں؟ اے تھی سڳدا ہے؟ واہ یار۔ تھی سڳدا ہے یار، ایویں بس۔ توں سدھی ڳالھ کر، میں اپݨی رن کوں بس گھن کے آندا پیاں یوٹیوب تے۔ ہاں، یوٹیوب تے۔ تو اے اڄ کل اوں بغیر چیز توں ݙکھیندا پئے، کئی وار سامݨے آ ویسی سارے آلے۔ یار، یار۔ ہݨ جتنے وݙے یوٹیوبر، ڈکی بھائی، فلاں فلاں، اپݨی فیملی کوں نال گھن کے آندے پئے نا۔ اے وی آخری دوار آسی یار، میں وی ہݨ گھن کے آندا پیاں۔ اے میں ݙٹھا، میکوں اوندے ناں دا پتہ کوئی نہیں۔ ہاں۔ او چھوہر جیہا ہے۔ اچھا۔ او اپݨے رن کوں گھن کے آیا کھڑے، میکوں ٹک ٹاک تے ݙٹھا ہے۔ اچھا۔ اے اللہ دے بندے، کوئی آپ فیمس تھیو۔ عزت کوں نہ فیمس کرو۔ عزت کوں فیمس نہ کرو، کوشش کرو آپ فیمس تھیو۔ جیویں خضر بھائی تھی ڳیا، اڄ تک اوں غلط ویڈیو کہیں دے بارے نہیں بݨائی۔ صحیح ہے۔ زبردست ویڈیو۔ تے توں اڄ کیوں بݨیندا پئے؟ کہیں دے بارے غلط؟ یار، ویلے دے بارے بݨیندا توں کہیں دے بارے کیوں بݨیندا پئے؟ میں ویلے منڈے دے بارے زیادہ پئے۔ ویلے منڈے دے بارے آہدا پیا نا، مقصد ہے میں کوئی ٻئی کوئی غلط نہیں، جیویں ویلا منڈا بݨائی پئے، مثلاً۔ علیزہ سحر، اچھا، علیزہ سحر کوں ݙیکھو، اوندے مگر ہک کالو لڳی ہوئی، کالو۔ ہاں، بالکل۔ کالو لڳی ہوئی مگر اوں تاں اوندی بربادی کر ݙتی علیزہ سحر دی۔ کالو نے اتے ویڈیو بݨا، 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 بݨا کے نا لائیو آندی ہے 24 گھنٹے۔ علیزہ سحر، کدی سیما ہے، ایہو، جی ہاں۔ کالو باجی، کالو باجی مشہور تھئی ودی اڄ کل۔ اوکوں حیا ہی نہیں آندا بھئی او وی فیمس تھیوݨ دے چکر وچ کالو باجی ہے تاں کالو۔ چلو، ہاں۔ توں مشہور تھیوݨ واسطے الزام لیندی علیزہ سحر تے، کدی سیما حیدر تے، کدی کی تے، کدی کی تے۔ سیما سے روزانہ دی ویڈیو ہوندی ہے۔ صرف کیا ہے، ساکوں ویوز ملن بس۔ ہاں۔ ایہا ڳالھ ہے۔ ساکوں ویوز ملن، اساں فیمس تھیوں، ویوز ملن ساکوں۔ مطلب، I D کہیں ٻہہ دی گھر ونڄ کے صفائی کریندے۔ اچھا۔ ہاں۔ I D کہیں ٻہہ دی؟ ہاں۔ کیا جھاڑو پوچا لیندے کیا؟ جھاڑو پوچا واسطے۔ اے توں کٹ ݙے یار۔ اے علیحدہ کرنی پئی ویڈیو، ٻئے موضوع تے کرنی چاہ۔ اے ویڈیو صحیح ہے۔ تھوڑا سی ڳالھ والا ہے۔ ڳالھ اصل ٹھیک تھی نا۔ ہݨ ٻئی ویڈیو کر۔ ہسائی لو۔ بلا۔